موهيو مخلوقات کي، موهيو مخلوقات کي تنهنجي لبن جي لالاڻ، موهيو مخلوقات کي تنهنجي لبن جي لالاڻ، ڪاڏي سج، ڪاڏي چنڊ، سهڻا تنهنجي چهري جي چانڊراڻ، غلام النبي ويهي ڇا لکي، تنهنجي وصفن جي واکاڻ. سي ڇنندا ڇاجي ڪاڻ، جن ڏسڻ سان دل ڏئي ڇڏي. الحمدلله هينئر جيڪو اسان جو مهمان نعت خوان بلوچستان کان آيل محترم جناب سنڌ ٽي وي جو مشهور و معروف نعت خوان محترم جناب عنايت الله قادري بلبل وادي بلوچستان انهن کي گذارش آهي ته اهي اچن ۽ عاشقان رسول کي جهومائن. سندن جي اچڻ کان اڳ ۾ نعري استقباليه هٿ مٿي کڻي نعري جو جواب سنڌ وارؤ بلوچستان واري جو استقبال ڪيو. هٿ مٿي کڻي نعره تڪبير، نعره رسالت، نعره رسالت، نعره تحقيق، نعره حيدري، نعره پير، ڀئي هٿ مٿي کڻي چئو ڀيد دستگي. ماشاءالله. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم پياري جماعت السلام عليڪم ورحمة الله وبرڪاته ماشاءالله ڏاڍي سهڻي محفل سجل آهي. ۽ محبوب علي ۽ وڪيل احمد صاحب جي شادي خانه آبادي جي موقعي تي اڄ ذڪر مصطفيٰ جي محفل جاري آهي ۽ اسان جا مرشد ڪريم پير طريقت رهبر شريعت شهزاده غوث الوريٰ حضرت قبله سائين گل احمد شاهه جيلاني المعروف نور سائين پنهنجي نوراني چهري سان هن محفل ۾ جلوه گر آهن. ۽ هي وڏا خوش نصيب آهن جو هاڻي خبر پئي ته انهن جو نڪاح به سائين پڙهندا. ائين نه دل ٺاري سبحان الله چئو ٿا. الله سائين اسان سڀني جي حاضري قبول فرمائي گهوٽن جي زندگي کي خوشين سان سرشار فرمائي. سڀئي محبت سان درود پڙهو بلڪل مختصر حاضري وري مون کي اڳتي پهچڻو آهي ٻئي پروگرام ۾ محبت سان درود پڙهو ته مان پنهنجي حاضري پيش ڪيان. صلي الله عليڪ يا. وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ادا ٻيٺيو ٽر گيو جيڪي ٻيٺين سبحان الله ته آکي نه ماشاءالله اچو سرڪار جي آمد جو مهينو آ سڀ کان پهريان سرڪار جي آمد جي نعت پيش ڪنداسين ٿورو مڪس گهٽ ڪجوس مڪس ليول گهٽ ڪري ڊلو ڊلي کولجوس وڏي مهرباني. گيت خوشيء جا ڳايون، جهنڊن سان گهر سجايون، گڏجي ميلاد ملهايون هو. گيت خوشيء جا ڳايون، جهنڊن سان گهر سجايون، گڏجي ميلاد ملهايون هو. آيو آمنه بي بي جو لال آ، آيو آمنه بي بي جو لال آ، آيو آمنه بي بي جو لال آ، آيو آمنه بي بي جو لال آ. سرڪار جي آمد، دلدار جي آمد، سهڻي جي آمد، مدني جي آمد مرحبا، مڪي جي آمد مرحبا. آيو آمنه بي بي جو لال آ، آيو آمنه بي ٿورو ڊلي گهٽ ڪر مڪس نه ها ها آيو آمنه بي بي جو لال آ، آيو آمنه بي بي جو لال آ. سائين چنڊ به جنهن جي اڳيان شرمائي. اهڙو مڪو آ پرور ٺاهي، چنڊ به جنهن جي اڳيان شرمائي. اهڙو مڪو آ پرور ٺاهي، جنهن به ڏٺو تنهن چيو ائين ئي، جنهن به ڏٺو تنهن چيو ائين ئي. ڇا ته حسن و جمال هٿ کڻي ڪري آيو آمنه بي بي جو لال آ، آيو آمنه بي بي جو لال آ، ها آيو آمنه بي بي جو لال آ، آيو آمنه بي بي جو لال آ. چئو سبحان الله. جيئن اگر هو سائين فرمائن پيا ته حضور جڏهن جلوه گر ٿيا ته چار نوراني عورتان آيون. شاعر منظر لکيو آهي. چئو سبحان الله. عرشن کان ٿي حوران آيون، جيجل کي سڀ ڏيڻ وڌايون. ها عرشن کان ٿي حوران آيون، جيجل کي سڀ ڏيڻ وڌايون. گهر تنهنجي ۾ آيو جيجل. محبوب رب ذوالجلال آ، آيو آمنه بي بي جو لال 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 آ. قسمت منهنجي گلزار ڀلي آ، نعت لکڻ جي ڏات ملي آ. قسمت منهنجي گلزار ڀلي آ، نعت لکڻ جي ڏات ملي آ. سڀ ڪرم منهنجي آقا جو آ، مون ۾ ڪهڙو ڪمال آ. آيو آمنه بي بي جو لال آ، آيو آمنه بي بي جو لال آ.